انضم وساعد ما بيضحي بدمه. لاهالينا انضم وانضم وشعبنا بيضحي بدمه. يا كهانة برا برا ام الفاحم قلعة حرة. يا كهانة برا برا ام الفاحم قلعة حرة. يا كهانة ويا سارون هذا وطننا واحنا هم قال العرب كهانة سيّل الحالة. ليست وكرا من الافاعي ثم الفحم عرينا من الصوت. فين كريم عليك وطاق انت عبسرف دابعات وكاراتينو وعرقاتينو لكل خبيرين سيطريقوا تعصمان ويجيئوا لخان عليك ايه شعزاكا نكد الفاشيزم بالكزانيوت هي مش التفت عربين بيوتين بكهانا. I'm very happy, our town is very happy, our people is very happy, all the democratic powers are very happy that we have among us some rabbis who came to tell us that not every rabbi is Kahana. Banu lechan yarat revavot rabot kedei lashmiya bekol meshutaf kriya achat chazaka hakahanizm لو يابو. وتسمى اليوم بكهانة وسميت بالأمس بفينكلشتاين، ولكن لم ننسى شيئا واحدا أن هذه المظاهر العنصرية هي نتيجة حتمية لسياسة مرسومة. ويوم الفاتم تكلس لإستوريا في أخدوط أنتي فاشيستي لخضاء بيوتير. معنا أيضا الاستريون المؤرخ السيد يوسف الغازي سكرتير اللجنة لحقوق الإنسان. شبوع طول لفني كأربعين سنة كأشير هوباس الفاشيزم نجمي هيا شلنوخ خزباء شحبينو أوتا تم ونشلم פרק הפשיזם והגזענות בתולדות האנושות. אני אוהב ערבים ואני אוהב יהודים בתנאי אחד, בתנאי שהם בני אדם. ואני אומר לכם מתי הם בני אדם. הם בני אדם כאשר הם רואים גם את הצדק של השני. החיים בארץ הזאת באשר הדמוקרטיה יקרה להם. לנו טלב על ברלמן אל-ישראלי בסן חנון ימנת תחריד אל-עוסרי חלן וסריען ופי אול ג'לסל אל-כנסת. כל זמן יש אפליה בין יהודים וערבים בתוך מדינת ישראל הכהניזם מתקיים כל זמן שמפקיעים אדמות רק לערבים. אנו מאמינים שמעשיו וחצרותיו של כהנא מחללים את שם השם. וג'הו אליהם ואילה מן לא יסמע מן גיריהם מן אל-אכוואנים אל-יהוד אנה הזה אל-מסאוליה היא מסאולייתם אוולן וקבל כל שי. ומענה
ممن عملوا ويعملوا على ذلك. معنا من الناصرة، من قلب الجليل، من عين العذراء، معنا الرفيق توفيق دياب. كل ضرب. اسكت.